हजरत आपका क्या मसला है? नहीं, कुछ तो है। अच्छा, तर्जुमान बता रहे हैं, तो आप थोड़ा साइड हो जाए, इस तरफ थोड़ा सा साइड हो के फिर आप। हजरत नूह अलैहि सलाम फरमाया, मुंहिंजा अल्लाह, मां चयो मान, फकुल्तु अस्तगफिरू रब्बकुम इन्नहु कान गफ्फारा। कुरान चओ सुभान अल्लाह। फरमाई, बिस्मिल्लाह रहमान रहीम। 29 सिपारो आ, सूरत जो नालो सूरत नूह आहे, आयत नंबर 10 11 आहे। कुरान जो ॿुधण त सवाब आहे, हिन दिलबर जो ॾिसण बि सवाब आहे। खुलियो पियो आहे कुरान, फकुल्तु अस्तगफिरू रब्बकुम इन्नहु कान गफ्फारा युरसिल समा अलैकुम मिदरारा वयुमदिदुकुम बिअमवालिन वबनीना वयजअल लकुम जन्नातिन वयजअल लकुम अनहारा। चओ सुभान अल्लाह। पाणी आहे, पाणी चुको करबला आहे ते कुरान आहे न। हा साईं, सूरत नूह सिपारो 29। हज़रत नूह अलैहि सलाम फरमाया, मुंहिंजा अल्लाह, मां चयो मान, फकुल्तु अस्तगफिरू रब्बकुम इन्नहु कान गफ्फारा। तौबा इस्तिगफार कयो सची दिल सां, मुंहिंजो अल्लाह बख़्शणहार आहे, गुनाहनि खे माफ़ करण वारो आहे। अल्लाह, मां चयो मान, कोन मञियाऊं, ज़िद ते हुया, अन ते हुया, अल्लाह तुंहिंजे रुबूबियत जो इनकार कयो। नतीजो इहो निकितो, आसमानी तूफ़ान ऐं ॿोॾ सैलाब में तबाह बर्बाद थी विया। अॼु कुरान 550 साल खां बाद बि तव्हांखे उहो वज़ीफ़ो ॾेई रहियो आहे, तस्बीह ॾेई रहियो आहे। फकुल्तु अस्तगफिरू रब्बकुम इन्नहु कान गफ्फारा। चओ सुभान अल्लाह, बुलंद आवाज़ सां सुभान। सुभान अल्लाह, बुलंद आवाज़ सां चओ था। मां चवां थो, तव्हां सुभान अल्लाह एतिरे क़दुरु चओ जो तव्हांजे जन्नत में वॾा वण लॻी वञनि। कुरान फरमायो, तौबा इस्तिगफार कयो। कयो था? हथ मथे करे जो, अल्लाह असांजी तौबा आहे, अल्लाह असांजी इस्तिगफार आहे। अब ॻाल्हि सम्झ में आई? तौबा इस्तिगफार। दुनिया वारो, ही कुरान जो ऐलान आहे, अल्लाह मुंहिंजी तौबा आहे, इस्तिगफार आहे। अल्लाह, मां गुनाहगार आहियां, तुंहिंजे दर ते आयो आहियां, मुंहिंजा ॾोह माफ़ कर, मुंहिंजा गुनाह माफ़ कर। अल्लाह फरमायो, मुंहिंजे दिलबर नबीअ जे दर ते त वञो। मुंहिंजे साईं फरमायो सल्लल्लाहु अलैहि वसल्लम, फरमाए, अत्ताइबु मिन ज़ंब कमन ला ज़ंब लहू। सची दिल सां जे तौबा कयो गुनाहनि खां, इस्तिगफार कयईं, ज़ानिया तौबा कयईं, शराबिया तौबा कयईं, व्याजी आहे, कातिल ऐं ॾोही बेनमाज़ी आहे, तौबा इस्तिगफार करे मां रब जे दर ते आयो, पहाड़नि जेॾा गुनाह हूंदसि, ढाहे फिटी कंदोमांस। अल्लाह महिरबान आहे। चओ सुभान अल्लाह। आहे महिरबान। گناهن کي ناهي؟ گناهن کي معاف ڪرڻ وارو آهي ڪي ناهي؟ ڪيڏو وڏو مهربان آ منهنجو رب. هاء ڪيو ٿا نه توبه. منهنجي وعظ جو خلاصو آ توبه ۽ استغفار. حضرت نوح عليه الصلوة والسلام پنهنجي قوم، پنهنجي قبيلي، پنهنجي برادريء ۾ اهو ئي اعلان ڪيو هو ته توبه ۽ استغفار سچي دل سان ڪيو. ها سائين. الله اڪبر ڪبيرا اڃا توجه ڪيو مسلمانو. مان چيم توبه استغفار جا ٻه وڏا فائدا. گهڻا فائدا سائين؟ اڃا بلند آواز سان ڳالهاء. ٻه فائدا. ها هڪڙو توبه استغفار جو فائدو آخرت ۾، ٻيو توبه استغفار جو فائدو دنيا ۾. کول قرآن چئو سبحان الله ڇا ٿو چوي قرآن فرمائي بسم الله الرحمٰن الرحيم اٺون سيپارو آهي سورة جو نالو سورة الانعام آهي آيت نمبر 160 آهي فرمائي من جاء بالحسنة فله عشر امثالها ومن جاء بالسيئة فلا يجزى الا مثلها وهم لا يظلمون. کليو پيو آ قرآن سچو آ نه. توبه استغفار ڪئين عمل صالح ڪئين سهڻا ڪم ڪيائين. قرآن فرمائي ٿو اهو مري ڪري مان رب وٽ ايندو واعظ ۽ قرآن جو جلسو ڪرائين اهو عمل اهو نيڪي کڻي مان وٽ ايندو نيڪي هڪ ڪري ايندو بدلو ڏهون ڏيندو مان گهڻو ڏيندو مان سائين نيڪي هڪ بدلو ڏهوڻ قرآن ٿو چئي آهي ڪي نه؟ قرآن فرمايو نيڪي هڪ گهري ايندو بدلو ڏهوڻ ڏيندومانس. ها جيڪڏهن گناهه هڪ ڪري اچي به ته پادر 10 لڳنس نه. برابري ان کي چئبو آهي انصاف جو تقاضا توهان جي دنيا جي دستور ۽ قانون ائين ٿو چئي نه. اها نيڪي هڪ ڪئي بدلو ڏهوڻ مليس ٿو ته گناهه هڪ ڪري به موچڙا 10 لڳنس. الله فرمايو، مان دنيا واري قانون قاعدي تي ٿوري هلندو آهيان، مان الله ارحم الراحمين آهيان. حضرت آپ کا کيا مسئلہ هي؟ نهين ڪجھ تو هي. اچھا اچھا ترجمان بتا رہے ہیں تو آپ تھوڑا سائیڈ ہو جائے اس طرف تھوڑا سا سائیڈ سے ہو کے پھر آپ ترجمہ کرتے جائیں۔ میری بات سنو کیونکہ ہم جب بیان کرتے ہیں نا سامنے والا اگر کوئی بات کر رہا ہوتا ہے پھر مزہ نہیں آتا ہے۔ ہمارا تو یہ طریقہ ہے تو انشاءاللہ میں اردو میں بھی ابھی کر دوں گا۔ آپ لوگوں کا ماشاءاللہ بتایا ہے مجھے اچھی بات ہو گئی کیونکہ مجھے پہلے پتہ نہیں چل رہا تھا۔ ماشاءاللہ ماشاءاللہ انشاءاللہ سبحان اللہ بلندہ۔ یہ ہمارے تبلیغ جماعت والے آئے ہوئے ہیں اسلام آباد سے، یہ اردو سمجھتے ہیں بیچارے تو اس وجہ سے۔ لیکن ایک حدیث پاک میں آیا ہے، ایک حدیث پاک میں ہے، قرآنی محفل اور مجلس جہاں ہو وہاں پر اگر قرآن سننے کے نیت سے لوگ آئے ہوئے ہیں تو فرشتے آسمان پہ جاتے ہیں، اللہ پاک پوچھتے ہیں بتاؤ، کہیں گے اللہ یہ قرآن سننے کے لیے آئے تھے، اللہ فرمائے گے سب کو میں نے بخش دیا۔ یہ حدیث پاک ہے، حدیث پاک۔ لیکن فرشتے کہیں گے اللہ سائیں ایسے بھی لوگ آئے ہوئے تھے جو قرآن سننے کے نیت سے نہیں آئے ہوئے تھے، کوئی مقروض بیٹھا ہوا تھا بیچ میں، وہ باہر ڈنڈا اٹھا کے کھڑا ہوا تھا کہ یہ آیا ہے مولوی کے جلسے میں، ابھی کہاں جائے گا بھاگ کے، تو بریانی شریانی کھا کے نکلے گا نا تو میں اس کو پکڑوں گا، ابھی میرے پیسے دو، اس نیت سے۔ اچھا کوئی مجبور ہو کے بیٹھا ہوا تھا، بیچ میں بیٹھا ہوا تھا، ابھی پھنس گیا بیچارہ، اب کیا کروں، نکل بھی نہیں سکتا، مولوی بھی جلالی ہے اور بات کرے گا تو اس کو رند کی طرح ہکل کر کے اس کو بٹھائے گا، اب میں کہاں جاؤں، مجبور ہو کے بیٹھا۔ اللہ سے ایسے بھی لوگ تھے، بس تب کو تم نے بخش دیا۔ سنو یہ حدیث پاک ہے، مذاق نہیں ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ پاک فرماتے ہیں میرے فرشتوں یہ مجلس اتنی برکت والی ہے، جو دل سے آ کے بیٹھا اس کو بھی میں نے بخش دیا، جو مجبور ہو کے بیٹھا ہے اس کو بھی میں نے بخش دیا۔ اب یہ محفل مجلس اتنی برکت والی ہے، جو سمجھ میں آ رہا ہے بھی اس کو ثواب مل رہا ہے، اگر سمجھ میں نہیں آ رہا ہے بھی اس کو بیٹھنے کا ثواب مل رہا ہے کہ نہیں ہے؟ اب میری مجبوری ہے، الحمدللہ میں اردو میں بھی بیان کر سکتا ہوں۔ बलोची तो मेरी वैसी ज़बान है, मैं उसमें भी चलता हूँ, बिरोकी में भी बयान करता हूँ, सिंधी में भी बयान करता हूँ, मैं ऑटोमेटिक गाड़ी इंशाअल्लाह। सुभान अल्लाह ज़ोर से बोल काबो सुभान अल्लाह हनस। अच्छा तवज्जा त मेरे दोस्त अज़ीज़ो, अबा तव्हांखे उर्दू समझ में अचे थी? सच ॿुधायो, अॼु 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 कम खे माशाल्लाह माशाल्लाह जमायत जे हवाले था कयूं। अबा उर्दू में बयान हले, तव्हांखे एतराज़? हज़रत होता क्या है, कहीं पे अगर जाते हैं बयान करने के लिए, फिर लोग कहते हैं साईं हमें उर्दू समझ में नहीं आती, हमें ये बात समझ में नहीं आती। अब तो मतलब उर्दू तो कौमी हमारी लिसानी ज़बान है, तो इंशाअल्लाह ये तो सबको समझ में आती होगी ना हज़रत। लेकिन मेरी अपनी ज़बान उर्दू नहीं है, जहाँ पर गियर फंसेगा तो फिर सिंधी में निकालने की तो इजाज़त है ना। सुभान वॾे आवाज़ सां सुभान अल्लाह चओ।